الرحمن الرحيم بحق بسم الله الرحمن الرحيم بحرمت بسم الله الرحمن الرحيم بفضل بسم الله الرحمن الرحيم بحرمت بسم الله الرحمن الرحيم لي خمسة بحق مجموع میرا اللہ جو حاضر بیٹھے بنا معاف فرما آمین سارے آپ میرا اللہ جو حاضر بیٹھے بنا معاف فرما عزاداری سعی و محنت منظور و مقبول فرما علی ولی اللہ پڑھن والے عزاداراں دی حفاظت فرما باقی دن رات ہر جگہ تے پر امن با خیر گزرے ایک مومن مخصوص ملتان مریض ہے میرا اللہ شفا عطا فرما تمام مخادیم دے تمام مرحومین دے درجات بلند فرما جو زندن زندگی دراز فرما سارے آمین اکھے میرا اللہ اس قابل بناوی سخی دا ظہور ہوئے زیارت و مشرف ہو سکتا اللہم صلی علی صلوات بلند آواز جنہ دے ایمان ہے کہ ذریعہ نجات ہے صلوات بلند آواز ایسی صلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ گیا صلوات اللہ
ہزاراں دی تعداد تے شیعہ سنی جمن ایسی صلوات پڑھو جنت واجب ہو جائے. بلند اللہ نیک حاجات منظور و مقبول فرماوے. میں حق جناب سیدہ جو نیک حاجات لے کے اس مقام تے تشریف گنے بطول دی عزت صدقہ مولا تمام دے نیک حاجات منظور فرماوے. عظیم اجتماع ہے ہزاراں دی تعداد تے شیعہ نے حیدر کرار یمن. ایک اپیل یہ ہے بھی جس ٹائم میں نکلنا دیکھتا رستہ معذرت نال لیتا کرو چاہیے روڈ بلاک ہوں دے کیونکہ اگے پہنچنا ہوں دے دو گھنٹے چ میں, تو اس واسطے انتہائی معذرت نال بھی محسوس نہ فرمیسو میری گڈی نو ذرا رستہ تمام آباد لیتا کرو مہربانی ہو سی. اور انشاءاللہ کل بھی اسی ٹائم 4 to 5, 10 محرم کو وقت دی پابندی کرے سو کیونکہ 4-5 اشرے میرے اور دن اکے پھر جمعہ بھی ہے, تو اس واسطے کوشش کر پورے 8 بجے جناب علی اکبر دی شہادت میں اسے مقام تے پڑھساں وقت دی پابندی فرمے سو ٹھیک صبح 8 بجے. اج تیسرا دن ہے میں اس واسطے اعلان کریں بھی وقت دی پابندی. اللہ نے کتاب بھی بھیجی نال 14 وارث بھی بھیجی. سمجھ آ رہی ہے؟ ایک سلسلہ تقریر تہاڈے سامنے ایک طالب علم دی حیثیت وچ میں 8 دنوں تو عرض کر رہا ہوں. کتاب بھی بھیجی اور وارث بھی بھیجی. ایک دفعہ پھر غور نال سن لو تاکہ میں اگے ٹر پاؤں. اللہ نے کتاب بھی بھیجی نال وارث بھی بھیجے, امام مبین بنا کے اپنے کالج چ پڑھا کے بھیجے. پھر جنہاں کو اللہ نے کتاب دا وارث بنا کے بھیجا, اس مذہب و ملت و قوم دا نام جس دا نام شیعہ ہے, اساں انہاں وارثاں نال محبت نہیں رکھی مودت رکھی. نہیں تو ساں لفظ دا وزن نہیں برقرار رکھا. پھر سنو, محبت نہیں رکھی بچہ تھوڑا پیچھے تھی سپیکر دے نال میرا لیک بیٹا, محبت نہیں رکھی مودت رکھی. اجی جے توجہ نہ کیتی ہوے مودت او کو آدین جہن دے اُتے محبت قربان کیتی جائے. ایک ہوندے محبت, ایک ہے مودت. جی میں نہ لے ہوں مودت اور محبت دا اے فرق ہے بھی مودت اس نالے جس دو تے محبت قربان کیتی جائے اس کو آدھن مودت, جس نال جو قربان پیا تھی دے ان دے نام ہے محبت. مزید سلیس کر دے ماں انہ بچے واسطے تو آدھے واسطے نا تو سمجھ گئے. حضرت ابراہیم کو جناب اسماعیل نال محبت, اللہ نال مودت ہے. سر نہیں آرام ہے بابا تھوڑے نال. حضرت ابراہیم نبی کو جناب اسماعیل نال شاہ صاحب کو بلا محبت, اللہ نال مودت. اس واسطے مینار چھری چلا دیتی. مزید سلیس کرنے وا حضرت ابو طالب نے 4 پتر جناب طالب, جناب عقیل, جناب جعفر, جناب علی. ہوں ابو طالب کو 4 پتر نال محبت ہے, بھتریجے مصطفیٰ نال مودت. والی آواز نہیں آ رہی والی تو بلا پوری توجہ. ہر چہرے کو میں غور نال ویکھ رہا ہوں. علم تک جو احباب تشریف رکھ دین ہر دے چہرے دی میں زیارت کر رہا ہوں. زین دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن. جناب اسماعیل تے ابراہیم دی محبت, اللہ نال مودت. جناب ابو طالب دی عقیل و طالب و جعفر و علی نال محبت, آمنہ دلال نال مودت. تاں پتر سمے دے نبی دے بستر بچاون واسطے نہیں سمائے. تواری آواز نہیں آ رہی دیکھو نا.
بھئی جناب ابراہیم اس واسطے چھری نہیں چلائی کہ میرا بیٹا بچ جائے، اتنا بچڑے جی میں نہیں چھری چلائیے بھی ذبح ہو جائے، اب مارنا یا بچاونا اللہ دا کام ہے، نہ کہ ابراہیم دا فیل، فیل تو مراد ہوندے صحیح کم، ہن یہ جناب ابراہیم دا فیل نہیں، یہ میرے اللہ دا امر اور فیل کہ پتر بچ گیا دمبا زباؤ۔ جناب ابو طالب نے چار پتر اس واسطے نبی دے بستر تے نہیں سمائے کہ یہ بچ ونجن، ابو طالب سمین میں مر جا میں، ہن مارنا یا بچاون، میرے سر رامن علیہ خاموش دوستو، ابو طالب دا ذاتی فیل نہیں، میرے اللہ دا کم۔ جملہ مزید سلیس کرنے وا جو بچے بول پون، ہن جے منائے چھری چلائیے تے پتر گیا بچ، اوندا اوتا بندے تسلیم کرے نن ذبیح اللہ، تسیں بول بو تھوڑا بعد چل، یعنی کہ جناب ابراہیم جو چھری چلائیے جناب اسماعیل تے پتر زندہ یا کس گیا، سر ہلاو نال تا کوئی مانے کو نہیں، ہاں اتنا تو میں زندہ آئی نا، زبا کے شی ہوئی دمبا، دمبا دمبا عہدہ پیا مل دے حضرت اسماعیل کو ذبیح اللہ، حق تے بندے پہ جڑا کس کیے ان کوئی کوئی عہدہ ملے، وہ فقط دمبا۔ اصل تمام مسلمانوں نے سوال کیتا بھئی موت علی جھات اسماعیل سنتے ادھا گھنٹا عہدہ پہ دے دے ذبیح اللہ، انہوں نے کہا جی اس واسطے عہدہ دے دے ہیں جو موت علی جھات 3 منٹ سوتے ہے، بچہ بل زمانے دے عہدہ سارا دے برابر رکھ، ابراہیم دا پتر سمے ذبیح اللہ منے نے، ابو طالب دا پتر محمد دے بستر دے سمے ولی اللہ کیوں نہیں تسلیم کرے، آج بنا دیا رکھے نارا مہربانی سے، مہربانی نہیں سمجھ آ رہی، ایک ہے محبت ایک ہے مودت، ہن پتر نال محبت ہے، ہوں پتران دے پچھو اگلے مرن واسطے تیار، پتر تو کیش زیادہ پیاری، کوئی ہے تو بول پو زبان ہلا کے تائی چکو، پتر تو تا میاں جی کش پیاری، زمین وے چھوڑی پتر دے پیچھے، خاندان چھوڑ دیتے پتر دے پیچھے، جان دے دیتی ہے پتر دے پیچھے، میں ایسے بندے ڈٹے بھئی اتنے مربع دا مالک آمے تھے مر لئی کوئی نہیں، وہ آکے زمانہ میں دے پتر دا دشمن آ، میں انہوں بھوئیں دیکھا یا پتر کو دیکھا، گائی منجی مال رزق ہوں آکے ہر شے نلام کر، ہر شے ویچ بہنہ بھیرا ہوں آکے چھوڑ دیتا، پیو ماں ہوں آکے چھوڑ دیتا، رشتے دار ہوں آکے تر کر، دوست آبا ہوں آکے سارا نل ختم، کیوں ہوں آکے میں دا ہی کوئی چنگا جان دینا، میں انہوں کو کیا کرنا پتر دی کرنا یا انہوں دی کرنا، وہ دہاڑی کما کے چلو ذہنی ٹینشن تک ہونی نہ میرا پتر محفوظ، یہ ہر شے تھے یہ محبت دے پیچھے، جے تک تو آنے سیر حل سین میں دلیلہ نیندہ رہا سکتا، جیڑے فرنٹ سارا بول پو سی میں یہ گھڑ دوں پوس، پتر آکے ابو جی محمود کوٹ میں کو 5 بجے موٹر سائیکل تے چاہ گینے، میں ٹویشن پڑھ کے جھانگے جو آب ایسا 5 بجے موٹر سائیکل تے چڑھ کے محمود کوٹ گیا کھڑو تھا، 5 تھین نہیں آیا 5:15 جڑے 5:30 تھین دھواں دار رکھے تک نظر کش نے کہے لے جائی میں تے کہے لے آ محمود کوٹ تے جائی میں تے محمود کوٹ اند میں دکھ لے او کو فون کر او کلاس فیلو کو اون دوست کو اون رشتہ دار کو کش نظر نہیں آندی اکو پترے آکھاس 5 بجے اس 3 گئے برداشت نہیں پی تھیندا اللہ خیر کرے اللہ خیر کرے نظر کش نہیں پی آندی اے کش پی کریندی محبت تے ہن سناوے اپنا معیار بدل بولے دیا نا میرے سونے جڑے ماں پی بیٹھے ہو تو بولو اکیشے کرا رہی محبت بہنا بھرا کہیں چھڑوین محبت رشتے دار کہیں چھڑوین حیاتی ہوئی محبت زمین حاج صاحب کہیں بچوائیے محبت 2 گھنٹے کھڑوتا رہیے محمود کوٹ محبت سارے رشتے داروں کو رنگا کیتی فون کی تس میرے خاموش دوست کو محبت کنڈا لگ پیے تے خون نکلا نہیں
ਸਾਡੇ ਫਕਰ ਸਿਮ ਹੈ ਉਹ ਮਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਥੀ ਗਿਆ ਪਿਓ ਖੂਨ ਨਿਕਲ ਆਉਂਦਾ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਥਾਂ ਮਰ ਗਿਆ ਮੈਂ ਇਹ ਕਿਉਂ ਮੌਤ ਪਿਆ ਮੰਗਦਾ ਹੈ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਉਹ ਪੁੱਤਰ ਜਾਂਦਾ ਖੂਨ ਦਾ ਕਤਰਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਡਾ ਮੁਹਰਮ ਉਹ ਚੋਲਾ ਚਲਾਏ ਤੇ ਹਲਕੇ ਚ ਖੜੋ ਕੇ ਨੁਹਾ ਹੱਥਾਂ ਨਾਲ ਜ਼ੰਜੀਰ ਆ ਪਿਓ ਦੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਜੋ ਆਖੇ ਇਹਦੇ ਨਾਲ ਕਰ ਕਿਉਂ ਪੁੱਤਰ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਏ ਹੁਸੈਨ ਨਾਲ ਮਵੱਦਤ ਕਰਕੇ ਨਾਰਾ ਹੈਦਾਰੀ ਵਾਰੀ ਦਾ ਸਮਾਂ ਯਾਰੀ ਜਿਹੜੇ ਵਾਰਿਸ ਏ ਕਿਤਾਬ ਔਰ ਇਮਾਮ ਮੁਬੀਨ ਅੱਲਾਹ ਨੇ ਵਾਰਿਸ ਏ ਕਿਤਾਬ ਬਣਾ ਕੇ ਭੇਜਣ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਰੱਖੀ ਮਜ਼ੀਦ ਸਲੀਸ ਕਰਾਂ ਸਮਝਾਂ ਅਸਾਂ ਮੁਹੱਬਤਾਂ ਕੁਰਬਾਨ ਪੈ ਕਰੇ ਨੇ ਮਵੱਤਾਂ ਇਥਾਂ ਹੀ ਅਰਮਾਨ ਲੱਗਦਾ ਆਮ ਮਜਮਾ ਹੁੰਦਾ ਨਾ ਤਾਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਗਵਾਏ ਸਭ ਕੁਝ ਸਿਰ ਖਪਿਆਂ ਦੇ ਲਾਦਾ ਲੱਗਦਾ ਪੂਰਾ ਡਿਵੀਜ਼ਨ ਜਮਾ ਪੂਰਾ ਡਿਵੀਜ਼ਨ ਸ਼ਾਹ ਗਰਦੇਜ਼ ਦੇ ਗਰਦੇਜ਼ੀ ਵੇ ਬੈਠੇ ਨੇ ਫੈਸਲਾਬਾਦ ਦੇ ਆਏ ਬੈਠੇ ਨੇ ਅਟਕ ਤੱਕ ਬੰਦੇ ਬੈਠੇ ਨੇ ਉੱਚਾਲੇ ਮਖਾਦੀਮ ਬੈਠੇ ਨੇ ਹਵੇਲੀ ਵਾਲੇ ਗਿਰਦੋ ਨਵਾ ਦੇ ਸਾਰੇ ਜੋ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਇਹ ਫਰੰਟ ਤੇ ਜਣਾ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਪਿਆ ਬੁਲੈਂਦਾ ਮੈਂ ਸਲਾਹ ਦਿਓ ਕਿ ਅੱਛਾ ਹੁਣ ਪੁੱਤਰ ਨਾਲ ਹੈ ਮੁਹੱਬਤ ਕੁੱਲੋ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਤੁਲ ਮੌਤ ਮੌਤ ਹੱਕੇ ਪੁੱਤਰ ਮਰ ਗਈ ਜੈ ਦੀ ਹੇ ਜਨਾਜ਼ਾ ਉਸਦੀ ਜ਼ਿਆਦਾ ਰੋਣ ਹੈ ਜੈ ਦੇ ਹਾੜੇ ਕੁੱਲ ਹਨ ਜਨਾਜ਼ੇ ਤੋਂ ਗਿਰੀਆ ਘੱਟ ਹੈ ਬੱਚਾ ਹੱਥ ਛੋੜ ਦੇ ਹੱਥ ਛੋੜ ਬਸ ਹੱਥ ਛੋੜੇ ਸੇ ਤਾਂ ਕੋ ਹਾਂ ਕਰੇ ਸੇ ਬਾ ਬਣਾ ਦੇ ਆਉਂਦੇ ਜਿਹੜਾ ਮੋਮਿਨ ਇੰਜ ਕਰਕੇ ਬੈਠੋ ਹੋਵੇ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਨਹੀਂ ਜਲ ਸਕਦਾ ਉਹ ਜ਼ਾਕਿਰ ਨੂੰ ਕਢਾ ਦੇ ਸੁਭਾਨ ਠੀਕ ਹੈ ਨਾ ਸਰ ਫਿੱਟ ਥੀ ਕੇ ਬੈਠੋ ਹੁਣ ਜੈਨੇ ਆੜੇ ਜਨਾਜ਼ਾ ਘਰ ਉਠੀਂਦਾ ਪਏ ਮਰਨਾ ਤਾਂ ਹਰ ਗਏ ਇੱਕ ਲਿਸਟ ਬਣੀ ਹੋਈ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਨਾ ਆਏ ਉਵੇਂ ਬੰਦੇ ਵਹਿੰਦੇ ਅਸਾਂ ਹਾਲ ਹੈ ਹਾਲਗਤ ਤੂੰ ਤਾਂ ਹੀ ਗਿਣ ਵਜਣਾ ਇੱਜ਼ਤ ਇਹਤਰਾਮ ਨਾਲ ਚੁੱਪ ਕਰਕੇ ਲੱਗੇ ਵਜੋ ਤਾਂ ਹੀ ਲੱਗੇ ਗਿਣ ਤਾਂ ਵਜਣ ਹੁਣ ਪੁੱਤਰ ਮਰ ਗਈ ਜਨਾਜ਼ੇ ਵਾਲੀ ਗਿਰੀਆ ਵੀ ਹੈ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਸੇ ਪਾਣੀ ਪਿਲਾਇਆ ਸੇ ਹਾਂ ਹੀ ਮੱਲਾ ਸੇ ਤਸੱਲੀ ਦਿੱਤੀ ਸੀ ਬਾਹੀ ਚੋਂ ਨੱਪ ਕੇ ਟੋਰੀ ਵਧੇ ਇਹ ਹੈ ਜਨਾਜ਼ਾ ਜਿਹਨੇ ਕੁੱਲ ਲੈਣ ਨਾ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਸੇ ਨਾ ਪਾਣੀ ਪਿਲਾਇਆ ਆਪ ਕੁਰਦਾ ਵਧਾ ਠੀਕ ਜੈ ਦਿਹਾੜੇ ਆਈ ਚਲੀਸਵਾਂ ਉਸੜੇ ਮਹਿਮਾਨਾਂ ਦਾ ਪੁੱਛਸ ਤੁਸੀਂ ਕਸ਼ੇ ਖਾਧੀ ਹੈ ਜੀ ਤੁਸੀਂ ਕਸ਼ੇ ਖਾਧੀ ਤੁਸੀਂ ਅੱਗੋਂ ਆ ਗਈ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਓਡੇ ਜਿਸ ਡੇਰ ਕੋ ਫੌਤੀ ਆ ਬਰਸੀ ਹੁਣ ਬਰਸੀ ਵਾਲੇ ਦੀ ਵੱਧ ਮਹਿਮਾਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਪੁੱਤਰ ਥੋੜ੍ਹਾ ਯਾਦ ਹੈ ਮਹਿਮਾਨ ਜ਼ਿਆਦਾ ਪੰਜ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਕਬਰ ਦੇ ਨਾਲੋਂ ਟੱਪ ਗਏ ਉਹ ਯਾਦ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਫਾਤਿਹ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾ ਕਿਉਂ ਇਹ ਹੈ ਮੁਹੱਬਤ ਜੇ ਹੁਸੈਨ ਨਾਲ ਹੋਇਆ ਮੁਹੱਬਤ ਮਾਹੌਲ ਤਾਂ ਪੜ੍ਹਾ ਲਿਖਾ ਬੈਠਾ ਜੇ ਹੁਸੈਨ ਨਾਲ ਹੋਇਆ ਮੁਹੱਬਤ 10 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਿਕਰ ਖਤਮ ਸਾਕੂ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ ਮਵੱਦਤ ਜ਼ਬਤ ਆਏ ਹੈ ਬੰਬ ਬਲਾਸਟ ਹੋਏ ਫੈਰਿੰਗ ਹੋਈ ਸ਼ਾਹ ਗਰਦੇਜ਼ ਗਰਦੇਜ਼ੀ ਸਾਹਿਬਾਨ ਵਿੱਚ ਬੈਠੇ ਤਾਈਦ ਫਰਮੈਸੈਨ 28 ਔਰ 29 ਦਰਮਿਆਨੀ ਸਫ਼ਰ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਸ਼ਬ ਸ਼ਾਹ ਗਰਦੇਜ਼ ਬੰਬ ਬਲਾਸਟ ਹੋਇਆ ਬੰਦੇ ਸ਼ਹੀਦ ਥੇ ਸਵੇਰੇ ਉਹਨਾਂ ਕਾ ਜੀ ਠੀਕ 9 ਵਜੇ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਘਾਗਰੀ ਪੜਸੀ ਮਜਲਿਸ ਤੇ ਅਸਰ ਨਾ ਹੋਇਆ ਬਾਰੀ ਬੱਖਰ 3 ਔਰਤਾਂ 2 ਬੱਚੀਆਂ
میرے شہر نو تک دیا شہید تھیا انہیں سویرے اعلان کیتا ٹائم نہ لوائے اگے 8 بجے مجلس شروع تھی بس 7 بجے ہو سی علم تک واجب ہے اگر شیعہ ہے تو زبان ہلاوے کوئی ہو رہے تو سر ہلاوے جو میں دے کہ نہ کس طریقے نال سن رہے ہیں 18-19 سفر دی درمیانی شب ڈھوک سیدہ راول پنڈی اسے پچھلے سال بم بلاسٹ ہویا بندے شہید تھے ماتمداری جاری کراچی جیسے شہر فیصل روڈ دوتے بم بلاسٹ ہویا بندے شہید تھے شہدا اور سا گھن گئے ہسپتال چلے گئے شہید اپنا مریض زخمی چلو سے حسین جاری ڈیرا غازی خان جتھے میں اشرا پڑھ رہا 45 بلاک اتھے بم بلاسٹ ہویا سونا سفر کو 7-8 نوجوان ماتمی شہید تھے ماتم حسین جاری کیوں نہیں ختم پیا تھیندا زبان ہلے ہوندی جڑا زندہ ہے زبان ہلا کے نوکر دی تائید کرے اے ذکر کیوں نہیں ختم ہوندا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ میری مجلس وچ علماء بیٹھے تے 10 دے طالب علم ہی بیٹھے میں شرعی قسم چاہ کے پیا دا واللہ باللہ سمت اللہ شاہ جی او قسم ہے جہدا کفار ہے قران گھننا میں کعبہ تے ہاتھ رکھ کے حلف لینا علی ولی اللہ پڑھانا لا کٹ سکدا ہے مر سکدا ہے ساری لاشاں دے ٹکڑے ٹکڑے کر باتیں مسلمان تو مطمئن نہ ہوے تا پا لا دے تے جڑی راکھ بنسی کہے ویلے تا ہوا دا چوکا کھلسی اگر مشرق ویسی علی علی دی صدا ہو سی مغرب ویسی حسین حسین دی صدا نہیں ختم ہو سکتا میرے اللہ دا وعدہ ہے قیامت تک کا سلسلہ جاری ہے کیونکہ قوم کو محبت نہیں مبت مبت اور ہے محبت اور امام حسین کو عباس نال محبت ہے نانے دے دین نال محبت تائیں کھڑا دے ٹرواں میری رب نے بیٹھا ماشاءاللہ بڑے پڑھے لکھے ہیں چہرے میں ویدہ کھڑو تا ہزاراں دی تعداد مجلس بیٹھے 8 محرم اے علماء تے ہاتھ عقیدے دے لحاظ نال بڑی کر غازی تو پہلے جتنے شہید تھے نسا کم ہے غریب جڑے ویلے جوان گھوڑے تو لڑے تے آخس نہ آخری سلام دوہے اثر تیرا کیا دے ہن میں کرے اے ماتمیاں دے حصے دا اج مسئلہ جتھاں جتھاں کو ماتمی بیٹھے اللہ ساری مختار فوج دی زندگی کرے مولا جتنے رکن ہیں تنظیمی اللہ سارا دی حیاتی کرے اے ماتمیاں دے حصے دا اج مسئلہ ہے شیعہ سنی جڑے علم چین دے تے چھوڑ دے ایڈا وڈا یقین ہا جعفر تیار دی نوک تیری جوانی دی قسم ہے 9 محرم کو آج 8 ہے نا تے کل 9 ہو سی تے کل لگی جڑا آمنے 9 محرم کو میری سین سڈے غازی کتنی فوج میں ادب سر جھکا کے دے عزت علی سین 9 لاکھ ہے رل کے کرو سارے ہے ضرور کی 9 لاکھ آ کے عباس سید دا چہرہ ڈٹھے سین دا ایک گھبرا تو نہیں گئی ماتمیوں بھائی بدھائیاں
ਮੇਰਾ ਦਾ ਸਰ ਜਿੱਕਾ ਕਰਕੇ ਰੀਸ਼ ਤੇ ਸੈਣ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਪਿਆ ਦੀ ਜੇ ਤਾਂ 9 ਲੱਖ ਦੱਸੇ 18 ਲੱਖ ਫੌਜ ਹੋ ਗਿਆ ਜੇ ਤੱਕ ਤੂੰ ਹੀ ਮੈਂ ਕੋ ਪਰਵਾਹ ਜੈ ਵੈਣ ਵਾਲਿਓ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਜੇ ਕੋਈ ਇਹਦਾ ਵੱਡਾ ਯਕੀਨ ਆ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਕੇ ਸੁਝੇ ਦੀ ਜਿਹੜਾ ਪਾਸ ਕੁਨੇਰ ਹੋ ਸਕਦਾ ਨਾ ਸਰ ਜਿੱਕਾ ਕਰੇ ਗੁਨਾਹ ਦੀ ਮਾਫ਼ ਇਹਦਾ ਵੱਡਾ ਨਾਲ ਹਾ ਬਾਬੁਲ ਹਵਾਈ ਤੇ ਅਲੀ ਦੀ ਔਲਾਦ ਇੱਕ ਜੁਮਲਾ ਸੈਯਦਾ ਦਾ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ ਸੋਹਣਾ ਜਮਾਤ ਵੀ ਸੁਣਦੇ ਪੈਣ ਔਰਤਾਂ ਮਰਦ ਰੋ ਰਹੇ ਹਨ ਦਿਲ ਪਿਆਂ ਦੇ ਅਰਜ਼ ਕਰ ਛੁਣਾ ਇਹ ਜਿਹੜੇ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਸ਼ੌਦਾ ਕਰਬਲਾ ਦੇ ਸਰ ਗਏ ਨਾ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਮਹਿਰੇ ਨਫਸੀਆਤ ਬੈਠਾ ਨਫਸੀਆਤ ਦਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਕੁਰਸੀ ਦੇ ਨਾਲ ਯਜ਼ੀਦ ਦੀ ਕੁਰਸੀ ਦੇ ਨਾਲ ਉਹ ਸਾਰੇ ਮੈਂ ਗੌਰ ਨਾਲ ਲਿਠ ਕਾਸਿਮ ਬਿਨ ਹਸਨ ਅਕਬਰ ਬਿਨ ਹੁਸੈਨ ਜਾਫਰ ਬਿਨ ਅਲੀ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਲੀ ਅਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਅਲੀ ਔਨ ਬਿਨ ਅਲੀ ਅਲੀ ਬਿਨ ਹੁਰ ਸਈਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਹੁਰ ਬਿਨ ਯਜ਼ੀਦ ਰਿਹਾਈ ਹਬੀਬ ਬਿਨ ਮਜ਼ਾਹਿਰ ਵੇਤਾ ਵੇਤਾ ਅਚਾਨਕ ਇਹਦੀ ਸਰ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈ ਹੈ ਜਿਹੜਾ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਨਾਲ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਇੱਕ ਸਰ ਡਿੱਠਸ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਜਿਹੜਾ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਬਸ ਸਰ ਗੌਰ ਨਾਲ ਦੇਖ ਕੇ ਨਾ ਕੁਰਸੀ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਉੱਠੇ ਯਜ਼ੀਦ ਦਾ ਬਾਜ਼ੂ ਹਿਲਾ ਕੇ ਆਉਂਦੇ ਸਾਰੇ ਸਰ ਮੈਂ ਡਿੱਠੇ ਇਹ ਜਾਂਦਾ ਸਰ ਮੈਂ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਨਾਲ ਵੇਖ ਰਿਹਾ ਇਹ ਕਰਬਲਾ ਲੜੈ ਅਦੇ ਹਾਂ ਕਿਤਨੀ ਫੌਜ ਆਵੀ ਅਦੇ 9 ਲੱਖ ਅਦੇ ਝੂਠ ਬੋਲਿਆ ਜੇ 9 ਲੱਖ ਫੌਜ ਆਈ ਤਾਂ ਇਹ ਨਹੀਂ ਲੜਿਆ ਆਦੇ ਕਿਉਂ ਆਦੇ ਮੇਰਾ ਸ਼ੋ ਪਾਇਸ ਹੈ ਇਹਦੇ ਪਹਿਚਾਨੀ ਦੇ ਤੇਵਰ ਦੱਸਦੇ ਲੜ ਪੋਇਆ ਤਾਂ ਤਖਤ ਤੂੰ ਨਹੀਂ ਅਜੇ ਹੋ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਚਾ ਕੇ ਪਿਆ ਦਾ ਬਾਈ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਮੁਕੈਨ ਸਯਦਾ ਦਾ ਅਬਾਸ ਦੇ ਤਸੱਲਾ ਬਲੇ ਨਵਾਜ਼ੇ ਯਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਕੋਲ ਬੈਠਾ ਮਰੇਂਦਾ ਅਗਰ ਮੈਂ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਲੜ ਪਵਾਂ ਸਕੀਨਾ ਦੇ ਗਲ ਵਿੱਚ ਰੱਸੀ ਹੋਵੇ ਅਗਰ ਮੈਂ ਲੜ ਪਵਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀਵਾਰ ਨਾਲ ਖੜੋ ਕੇ ਨਿਰਵਾਰ ਨੇ ਵੈਣ ਕਰ ਰਲ ਕਰੋ ਹੈ ਮੇਰੇ ਬੱਚੇ ਰਲ ਕਰੋ ਵੈਣ ਡੂਡੀਆਂ ਦਾ ਤਬਾਹ ਕੀ ਮਹਿਮਾਨ ਕਈ ਦਫ਼ਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੋਲ ਆਏ ਕਈ ਦਫ਼ਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਨਹੀਂ ਆਏ ਕਈ ਦਫ਼ਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਵੇ ਨਾ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਖੇ ਨਾ ਇਜਾਜ਼ਤ ਠੱਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਆਖਿਆ ਖੈਮੇ ਮੰਜ ਜੰਗ ਕਰਨੀ ਹੋਇਆ ਤੇ ਇਹਨਾਂ ਕੋ ਮੈਂ ਕਿਉਂ ਵੀ ਨਾ ਹੋਇਆ ਨੋਹਾਂ ਨਾਲ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਨਾਲ ਜੰਗ ਨਹੀਂ ਕਰ ਵਤਰੋਂ ਦੋ ਹਟ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਈ ਵੱਤ ਗਈ ਹੈ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਤੇ ਨਮਰਾ ਜਵਾਨ ਮੰਜਣ ਡੇ ਕਾਸਿਮ ਦੇ ਟੁਕੜੇ ਚਾਹ ਕੇ ਹੁਸੈਨ ਗਿਨਾ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਤੇ ਵੰਜਣਡੇ ਇਥਾਈ ਕਿਬਲਾ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਰ ਲਫ਼ਜ਼ ਆਦੇ ਆਉਂਦੇ ਹਨ ਸੈਯਦਾ ਦਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਵਾਏ ਮੈਂ ਕੋ ਪਸੰਦ ਪੜੇ ਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਜੋ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਗਿਰੀਏ ਦਾ ਸਬਬ ਹੈ ਜਿਹੜੇ ਲਈ ਕਾਫ਼ੀ ਹਾਸ਼ਮੀ ਤੋਂ ਗਏ ਨਾ ਅਤੇ ਹੁਸੈਨ ਜੋ ਅੰਦਰ ਹੈ ਅਮਾਮ ਅਲ ਹੈ ਅੱਬਾਸ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖਿਆ ਦੇ ਨੌਕਰ ਹਾਂ ਚੰਗੇ ਤੇ ਵਫਾਦਾਰ ਨੌਕਰ ਸਰਦਾਰਾਂ ਨਾਲ ਹੁਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰੇਂਦੇ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਹੁਜ ਦੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਾਂ ਇਹ ਜੁਮਲਾ ਤੁਸਾਂ ਮਾਤਮੀਆਂ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਬੋਲ ਅਦੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥੀ ਪਏ 28 ਰਜਬ ਕੋ ਦੀ ਗਿਰੇ ਲੈ ਮੈਂ ਆਖਿਆ ਨਟੂ ਮੈਂ ਕੋ ਫਕਤ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਪੁੱਛਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕਿਵੇਂ ਹੈ ਜੋ ਮਾਲਕਾਂ ਕੋ ਰਿਆਇਆ ਆਖੇ ਨਟੂ ਤੁਸਾਂ ਮੈਂ ਕੋ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਲੜਨਾ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਮੱਕਾ ਪਹੁੰਚਿਆ ਮੈਂ ਤਾਂ ਉਹ ਆਖਿਆ ਉਮਰ ਮਰੀਨ ਦੇ 4 ਬਚੜੇ ਤੇਰੇ ਨਾਲ ਬੰਦੇ ਹੋਏ ਆਰਾਮ ਨਾ ਤਰੋੜ ਹਜ ਉਮਰੇ ਤਬਦੀਲ ਨਾ ਕਰ ਤੁਸਾਂ ਭੈਣ ਮੇਰਾ ਹਜ ਪੜ ਕੇ ਨਾ ਅਸਾਂ ਮੱਕਾ ਦੇ ਇਰਦ ਗਿਰਦ ਪਹਿਰਾ ਦੇਂਦੇ ਹਾਂ ਕਹਿੰਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਜੋ ਕੋਈ ਆਵੇ ਹਾਏ ਕਰਦੇ ਹੋਵੇ ਤੁਸਾਂ ਪਰ ਮੈਂ ਨਹੀਂ ਲੜਨਾ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਗਾਜ਼ੀ ਮੱਤਾ ਹੁਸੈਨ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਕੂਫੇ ਮੇਰੀ ਭੈਣ ਰੁਣੀ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਬਿਨਤ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ ਉਜੜਦਾ ਪਿਆ ਤੁਹਾਨੂੰ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਲੜਨਾ ਇਹ ਹੁਣ ਰੁਨੇ ਜਿਵੇਂ ਅਤਾਰ ਹੁਣ ਰੁਨੇ ਔਰ
بسم اللہ حکیم من تو سفر میں بسم اللہ بابا نہیں لڑنا میں چپ کر گیا دادا نہیں ابرا میں آ کے اکبر نہ بھیج دی مدینے والی بہن مر بیس تو سفر میں خاموش رہے میں چپ کر گیا قاسم کو جڑے زین تے بناون لگے ہو میں تیرا ہاتھ پکڑ کے بکرا گن گیا لو نقصان پہ تھی دینی تو سمے کو فرمایا نہیں لڑنا غازی قدماں تے بول سڑے گیا دے اکے گل دا جواب دے میرے جمن دا تو کو فائدہ کیڑا میں جیندا ہاں تے تہاڈے گھر تو مر جاواں پھر رہن کر کے رو پابندی تو بچے ذرا ماتم کر کے رو رہے تو سدا ماتم نہیں بیٹھ اکی پجھے دا ہویا پیچھے ہٹے جناب رباب دے خیمے دے اگو جو گزرے اے جملہ میں اپنی ماما بہنا دیا دیس جناب سکینہ اصغر کوہان نہ لایا ہویا میرا دے چہرے تے سیدہ دا سفید رومال اے این راہ تے کھڑوتی ہے نقشہ بنے جوں باب الہوائے اگو گزرے چاچے دے اگو آ کھڑیے سجے ہاتھ نال ویر دے چہرے کو رومال ہٹایا بھرا کوچا کر کے آ دیا غور نال اکھی نہیں کھلے واہ بلاؤ بلاؤ بسم اللہ جوانی نس باب الہوائی دی شہادت غازی مولا جو حاجات گن کے ہیں انشاءاللہ پورے تیری شہادت دا صدقہ غازی دیکھ کے آدھے میں تا کئی دفعہ تیرے بابے کو منت کی تو رہن دے جو نہیں میں مجبور چاچا میں بھیجے دی غازی آدھے بسم اللہ مشن طلع ہون میرے رکھی سجے ہاتھ نال دھی حسین دی مشن نپی بچی دا کات چھوٹا باب الہوائی دا مادمی اوقات بلند ترے دفعہ دھی حسین دی کوشش کی تھی بازو سیدہ دا مشن نہیں پوا سکی ارے جانے چند ماتمی کس خیال ہی سن رہے ہیں رونی ہے نا دھی حسین دی غازی آدھے میرے جیندے روح میں اما ام البنین جھکن دے سبق لے جھکدا فضل دا بابا جھک آدھے ہون مشک پوا انشاءاللہ بابا جی او ماتمی او سکینہ مشک پوائی سات اٹھ قدم جناب عباس چاہیں ہون اکھ جانے جڑا رات بیٹھا رو دے سیدہ دا امام جانے سات اٹھ قدم باب الہوائے چھائیں پیچو حقل غازی سین بن کے حکم دے دیا واپس آ گھوڑا خیمے چکنا میرے سامنے آج گھوڑے تو تو چڑھ و تو جان میدان جانے زینب جانے تو شاہ جی بینے لے امام اللہ سو سین دے جملہ سن کے جیدہ نکلا ہو سا بولو یا عباس دا جنازہ نکلو گھوڑا منگایس بیونجا مستور 48 بچہ باب الہوائی دی سواری دیکھن واسطے قطار بن بسم اللہ دا ثواب ہو میرے والد مرحوم نو مولوی صاحب فرمائے دی ہو واہ کہ عباس ہاتھ رکھے کبھی نٹس تے واہ سجی کیوں جڑے اگے گھوڑے تے چڑھن لگے آ کہ قاسم آ گئے کہ جوانی نصیب ہوئی اکبر آ گئے ایسے زیادہ کوئی نہیں جڑا باب الہوائے پوچھ رہا عباس ٹھنڈا صاحب رہے مستورا دی صافی جڑ بی بی اے دی اوالی ٹھنی گھوڑا دورا سارا لی چادر زمین تے آئیے ای میں سجاد کم دویا واگ رکھ کے آ دیا چڑھا بھیڑ مروجہ غادیا دے رقیہ دے لہجہ تے نہیں کون ہے اولے اولے آواز آئیے میں تیرے شگیرد دی ماں میں دا قاسم جو کوئی نہیں ہوں دی ماں چڑھا مڑا یہ غادیا دے باگ چھوڑ دے تو دا میری ماں دی چھوڑے بی بی زینب اکر مار گیا دیے پر جائی دروی ہے باگ نہ چھوڑے میں کوئی آوڑ لے جائی بہن علی او یار ہم بی بی آواگا نبی کھڑیاں کہیں دی آواز آ دیے واہ جوابا بہن کر کے رو بہن کر کے پتہ تو آ
ਸਾਡੇ ਪਾਸੇ ਨਾਲ ਬਾਬਾ ਰੱਖ ਬੈਠਾ। ਇੱਕ ਨੇਜ਼ਾ ਹੁਸੈਨ ਦਿੱਤਾ ਹੈ, ਇੱਕ ਨੇਜ਼ ਉਹੀ ਫਰਮਾਇਆ ਨੇ ਜ਼ਰੂਰਤ ਦਾ ਲੜੇ ਹੋ ਮੇਰਾ ਸੋਹਣਾ, ਲੋੜ ਦਾ ਲੜੋ। ਚੰਦ ਕਦਮ ਜਨਾਬ ਬਾਸ ਚੈਨ ਵਿੱਚ ਫਿਜ਼ਾ ਹੱਕ ਲਈ ਗਾਜ਼ੀ ਇਹ ਖੇਮੇ ਡਿੱਠੀ ਮੈਂ ਪਹਿਲੇ ਖੇਮੇ ਚਾਹੇ ਤਾਂ ਦੂ ਸੋਟੀਆਂ ਤੇ ਜਨਾਬ ਸੱਜਾ ਦੇਖਿਆ ਤੇ ਚਾਚਾ ਸਾਰੇ ਜੋ ਵਹਿੰਦੇ ਪਏ ਉਹ ਦੱਸੋ ਆਪ ਜ਼ੈਨਬ ਦਾ ਖੇਮਾ ਕਿਵੇਂ ਲਵੀ। ਸੂਰਜ ਲਾਣ ਦੇ ਖੇਮੇ ਲਾਵਣ ਦਾ ਦੋ ਪੁੱਛੇ ਜਾਂਦੇ ਬੱਚੇ ਜੁਮਲਾ ਸਯਰਾ ਦਾ ਫਕਾ ਤੇ ਅਲਮ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦਾ ਜਿਹੜੇ ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੂਜੇ ਖੇਮੇ ਟੁਰ ਨਹੀਂ ਸਕਾ ਜਾਣ ਪੀਏ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਿਆ ਮੈਂ ਚਾਚਾ ਬਾਦ ਸਾਦੇ ਮੈਂ ਚਾਚੇ ਗਾਜ਼ੀ ਕੋਲ ਪੁੱਛਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਦੇ ਨਾ ਪੇ ਕੇ ਦੀਆਂ ਕਿਹੜੇ ਮੁਲਕ ਠੀਕ ਕਰੋ ਕਿਹੜੇ ਮੁਲਕ ਤੇ ਮੈਂ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਮੈਂ ਇੱਕ ਦਵਾਜ਼ ਉੱਚਾ ਮਸ਼ਕੀ ਦਾ ਪਾਣੀ ਦਾ ਭਰਾ ਰੁਕ ਕੀਤਾ ਖੇਮਾ ਮੁਸੀਬਤਾਂ ਦੇ ਬਦਲ ਛੜਕੇ ਪਾਣੀ ਕੁ ਜੋ ਦੇਰ ਹੋਈਏ ਧੀ ਹੁਸੈਨ ਦੀ ਪਿਓ ਦੀ ਅਬਾ ਪੱਕੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਾਬਾ ਮੇਰਾ ਅਮੀਰ ਬਾਬਾ ਮੇਰਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਬਾਬਾ ਜੀ ਸਕੀਨਾ ਅੱਜ ਚਾਚਾ ਨਹੀਂ ਆਇਆ ਪਰ ਮੈਂ ਬਾਬਾ ਮਰ ਵਜੀ ਭੇਜਿਆ ਤਾਂ ਆਪ ਆ ਬਾਬਾ ਉਹ ਮੈਦਾਨ ਚ ਅੱਗੋ ਕਨਾ ਤੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕਦ ਛੁੱਟ ਪਰ ਮੈਂ ਚੈਨਾ ਹਾਂ ਦੁਖਸੀ ਗੇਟ ਤੱਕ ਜਾਂ ਸ਼ੀਆ ਹੈ ਨਾ ਕੀਤੀ ਇਹ ਇੰਜ ਹੁਸੈਨ ਦੀ ਗੁਲਾ ਹੈ ਕਰ ਛੋੜੋ ਨਾ ਤੁਹਾਡਾ ਨਾਮ ਇੰਜ ਸਯਾਰਾ ਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਗੁਲਾ ਨਜ਼ਰ ਆਏ ਨਹੀਂ ਬਾਬਾ ਜ਼ਰਾ ਹੁਣ ਦੇਖ ਹੁਣ ਨਕਸ਼ਾ ਬਣਾਵੇ ਖੱਬੀ ਬਾਂਹ ਪਾਤੀ ਇਸ ਬਾਬੇ ਦੇ ਗਲੇ ਚ ਬਾਬਾ ਥੋੜੀ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਕੋ ਉੱਚਾ ਚਾ ਅੱਖਾਂ ਵਸ ਪਈਆਂ ਸਕੀਨਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈਆਂ ਦੀ ਬਾਬਾ ਤਲਵਾਰ ਪਈ ਲੱਗਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਚਾਚਾ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਪਰ ਮੈਂ ਦਿਨ ਹੋਣ ਦੇ ਉਹ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਯਾਰਾ ਦਾ ਜਿਹੜੇ ਅਸਗਰ ਦੀ ਭੇਣ ਡਿੱਠਾ ਹੈ ਅਬਾਸ ਦਾ ਖੱਬਾ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਇਹਨੂੰ ਬਾਜ਼ੂ ਜ਼ਮੀਰ ਤੇ ਆਇਆ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆਂ ਦੀ ਵਜਵੇ ਅਸਗਰ ਦੀ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੀਰ ਮਸ਼ਕ ਚ ਲੱਗਾ ਹੈ ਇਹਨੂੰ ਪਾਣੀ ਲੁੜਾ ਇਹਨੂੰ ਵਾਲੀ ਦੀਆਂ ਹੰਝੂ ਲੁੜੀਆਂ ਖੈਮਾ ਦਾ ਮੋਹ ਕਰ ਗਿਆ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਬਾਬੁਲ ਹਵਾ ਦੀ ਸੱਜੀ ਅੱਖ ਚ ਲੱਗੇ
ਹੁਣ ਮਰਦੇ ਹੋ ਤਾਂ ਮਰ ਜਾ ਜਾਈ ਭੈਣਾ ਲਿਆ ਮੈਂ ਪਰਦਾ ਨਾ ਪਾ ਸਕਦਾ ਮਸ਼ਕ ਦੇ ਤਸਮੇ ਅੱਬਾਸ ਮੂੰਹ ਚ ਪਾ ਦਿਆ ਹੁਣ ਸਕੀਨਾ ਪਿਓ ਦਾ ਮੋਢਾ ਹਲਾ ਕੇ ਆ ਦੀ ਅਜੇ ਟਾਈਮ ਸਰ ਚਾ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਭੇਜਾ ਵੀ ਹਕਾਲੀ ਆਪ ਮਾਰ ਉਹ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈ ਕਰਾਉਣ ਵਾਲੇ ਚਾਦਰ ਦੇ ਸਿਆਰਾ ਦਾ ਪਾਣੀ ਨਾਲੀ ਚਾਰ ਤਾ ਕੀਤਾ ਖੱਬਾਤ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਚਾ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਇਹੀ ਗੁਵਾਰੀ ਖੈਮੇ ਚਾਚਾ ਸਾਡਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਰੇ ਸਿਵਾ ਚਾਚਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਤਾਂ ਉਹ ਜਾਣੇ ਅਸਾਂ ਮੰਨੀਏ ਰੱਬ ਦੀ ਰਲਾ ਚਾਚਾ ਜਿਹਦੇ ਸ਼ਰਾਮ ਤੋਂ ਸੂਰਜ ਨਹੀਂ ਸ਼ਰਾਮ ਤੋਂ ਸੂਰਜ ਨਹੀਂ ਚੜਿਆ ਉਹ ਖੜੀਏ ਬਾਛਰਦਾ ਹੁਣ ਮਾਤਮ ਕਰ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝ ਆਈਏ ਸਹੀ ਅੱਲਾ ਦਾ ਉਹ ਮਾਤਮ ਇੱਥੇ ਕਰੇ ਨਾ ਜਿਹਦੇ ਸ਼ਰਾਮ ਤੋਂ ਸੂਰਜ ਨਹੀਂ ਚੜਿਆ ਉਹ ਖੜੀਏ ਬੱਚੀ ਹੱਕਰ ਮਾਰ ਕੇ ਪਿਆ ਦੀ ਕਿਵੇਂ ਬੋਲਣਾ ਨਾਲ ਸ਼ਰਾਬ ਉਵੇਂ ਬੋਲ ਕੇ ਆਪ ਦੱਸਾ ਚਾਚਾ ਕੋਈ ਤਾਂ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਭਾਈ ਕੌਸਰ ਯਕੀਨ ਕਰਾਏ ਜਿਵੇਂ ਰਿਵਾਇਤ ਪੜਦਾ ਕੋਈ ਬੰਦਾ ਮੌਕੇ ਤੇ ਮਰਦਾ ਹੈ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝਾਏ ਹੀ ਹਰਾਮੀ ਗਾਜ਼ੀ ਦੇ ਕੰਡ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਆਇਆ ਹੈ ਉਡੂਆ ਹੱਥਾਂ ਨਾਲ ਗੁਰਜ਼ ਮਾਰਾ ਹੈ ਸਰ ਦੇ ਦੋ ਹਿੱਸੇ ਹੋਏ ਸਕੀਨਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਜੇ ਕਿਵੇਂ ਟੁਰਨਾ ਹੈ ਸੌੜੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਇਵੇਂ ਟੁਰ ਕੇ ਆਪ ਦਿਖਾ ਚਾਚਾ ਹੱਥ ਕੱਲਾ ਮੱਥੀ ਗਾ ਜੱਟਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਤਰੋਟ ਮਾਣ ਗਿਆ ਸ਼ੋਰਫਾ ਯਕੀਨ ਕਰੇ ਬਾਜ਼ੂ ਕਲਾਮ ਇੱਕ ਅੱਖ ਖੂਨ ਤੇਰੇ ਹਾਏ ਕਰ ਛੁੜੇ ਪਾਲੇ ਨਾਲ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋ ਗਈ ਸੱਜੀ ਅੱਖ ਸਯਦਾ ਦਾ ਤੀਰ ਲਗੋ ਤੁਸਾਂ ਨਕਸ਼ਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਸਰ ਦੇ ਦੋ ਹਿੱਸੇ ਇਵੇਂ ਹਿੱਸੇ ਹੋਏ ਜਿਵੇਂ ਕਿ 19 ਰਮਜ਼ਾਨ ਨੂੰ ਅਲੀ ਨੂੰ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਹੈ ਤੁਸਾਂ ਨਕਸ਼ਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਦੇਖ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜੋ ਅੱਖਾਂ ਬੰਦ ਆ
اور تیری جوانی دی قسم ہے قدماں دی حد عباس محسوس کیتی ہے اولے اولے آواز پیا دے کون ہے سر قلم نہ کرے حسین نو امرنے اولے اولے آواز آئیے میں حسین اے ہن رونا ہے جی میں عطا ہے ہن رونا ہے جی میں غازی کرو امر دا حق کیر تک الحمدللہ ہر بندہ ماتم کر رہی ہے اس سے دنا بھائی جان روحانیت روحانیت والی ادا داری ہے جنگ دی کدی ہے کثرت نام زمیندار بیٹھے او بندے سید آدم بیٹھے جنہیں گھوڑے رکھے ہوئے گھوڑا تے چڑھتے بھی ہیں تے لہدے بھی ہیں انہاں نو اس گل دی زیادہ سمجھ آ سی آلیہ دے بھرا عباس دا سر چاہ کے سید آدم چولی چ رکھا ہے اولے اولے آواز پیا دے عباس ایک گل دا جواب دے پوچھو مولا اے تصدور سوارا دا لانے کوچ دے وچ اپنی اکھی نال دیکھا دیکھا غریب کیویں ہو حسین دی آواز آدی انکار تا نہیں تیر ہونے چکے لیکن پردیس اندی قیمت گنساں پیا دی ماں دی عزت واسطے میں بچدا نہ جلدی مانگ حسین دی آواز پیا دی پوری زندگی نوکر سرمایداری ہے تو لالے دا مہمان ہے بچدا مہینہ اللہ دا نام اس سونی زبان نال ایک دفعہ پھر آساد غازی دی آواز پیا دی مولو میں غریبا نال وعدہ کیتا جے تک جیتا رہے نوکر سرواویں سجے پاسو سیدہ دا کالے برکے علی بی بی اٹھیے اولے اولے وار پیان دی غازی وہ میں زہرا حکم پیدے دیا سن چا بھرا غازی آدھے آئے میں دا حسین میں بہر پیا غازی آدھے آئیو میری زینب بھیڑ آئیو میری شام دی کہہ دین بھیڑ پنجویں دفعہ پیا سجے دا بھرا دی چھولی چ بھرا مر گئے شخصائز علم چایس آخری جملہ ختم خیمہ آلے پاسے حسین ٹوٹ پیئے بسم اللہ دا سراب علامہ حسین بجاڑا مرہون سیدہ دا او پہ فرمین دیا تیرہ بچے نقشہ پہ میرے لکھو تیرہ بچے خالی جام چاہ کے انتظار کر کریں پانی بھی
جوں علم تے مشق ترج لے بچہ دی آواز بیان دی بیبی او او علم آیا او پانی آیا ہائے کر چھڑا ہے سکینہ دی آواز بیان دی پہلے تے کوڑے ساتھ تے کوڑے ساتھ چھوٹے بچے آئے جنہوں ماما چائی کھڑی آئے گل گیا میرے بیٹے اے آج بھی پیالہ خالی ہے اے انتظار جو پانی آیا او مادمی آو جڑے ویلے خالی علم تے مشا کندر آیا ہے اس ویلے بچان دے ہتھ خالی جام ڈھائے پہلا جڑے بچ گیا انو نہ پانی نہیں منگا حسین فرمین زینب عرم دا فرا لہا زینب ہاتھ جا کی تے رکیہ دا متھا پیرا تے آیا ہے آواز آدی نہ لہا وہ میں شام ویسا تیری جات پتھر علم درہ کہاں کی دیا اللہ مندے ٹکڑے مشاک دے پورا دے اللہ مندے ٹکڑے مشاک دے پورا دے شاخے میں گھنیا یا سوڑا فریا خدا آیا اللہ ماتم کی دا کرو اللہ مندے ٹکڑے مشاکت پردے شاخے میں گنیا آیا سوڑ فریاد خدا آیا اللہ بھی آیا مشاک بھی آیا